ਇੱਕ ਸਤਰ ਹੋਰ ਪੜ੍ਹੀਏ ਜਿਹੜਾ ਅਲਮੇ ਅਬਾਸ ਹੈ ਹੁਣ ਮੋਮਿਨ ਵੇਖੇ ਤੇ ਉਹਦਾ ਹਾਂ ਠਰਦਾ ਮੋਮਿਨ ਵੇਖੇ ਤੇ ਹਾਂ ਠਰਦਾ ਤੇ ਮੁਨਕਰ ਵੇਖੇ ਤੇ ਸੜਦਾ ਜੀ ਕੋਲੇ ਹੋ ਜਾਂਦਾ ਜੀ ਸਹੀ ਹਜ਼ਰਤ ਅਬਾਸ ਦਾ ਆਲਮ ਅਸੀਂ ਵੇਖੀਏ ਤੇ ਸਾਡੇ ਸੀਨੇ ਹੀ ਠੱਡ ਪਾਉਂਦੀ ਹੈ ਅਸੀਂ ਅਲਮ ਵੇਖੀਏ ਤੇ ਹਾਂ ਠਰਦੇ ਤੇ ਮੁਨਕਰ ਅਲਮ ਵੇਖੇ ਤੇ ਉਹਦਾ ਹਾਂ ਸੜਦੇ ਵੈਸੇ ਮੈਂ ਐਸੇ ਅਹਿਲ ਸੁਨਤ ਭਾਈਆਂ ਨੂੰ ਵੀ ਜਾਣਦਾ ਬਈ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲ ਮੁੱਦਤ ਤੋਂ ਪੁੱਤਰ ਕੋਈ ਨਾ ਤੇ ਉਹਨਾਂ ਹਜ਼ਰਤ ਅਬਾਸ ਦੇ ਅਲਮ ਥੱਲੇ ਬਹਿ ਕੇ ਅੱਲਾ ਕੋਲੋਂ ਪੁੱਤਰ ਮੰਗੇ ਤੇ ਇਸ ਅਲਮ ਦੇ ਸਦਕੇ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦਿੱਤੇ ਠੀਕ ਹੈ ਔਰ ਅਲਮ ਨੂੰ ਵੇਖ ਕੇ ਦੂਰੋਂ ਬੰਦਾ ਸਲਾਮ ਕਰਦਾ ਮਗਰ ਕੁਝ ਲੋਕਾਂ ਮਸਲਾ ਵੀ ਹੈ ਉਹਨਾਂ ਕਹਿ ਇਹਨਾਂ ਦੀ ਸਮਝ ਨਹੀਂ ਆਉਂਦੀ ਭੱਜਦੇ ਨੇ ਤੇ ਅਲਮ ਥੱਲੇ ਬੰਨਦੇ ਨੇ ਜੇ ਐਡੀ ਦੁਆ ਹੋਵੇ ਉਹ ਕਬੂਲ ਕਰਾ ਕੇ ਉੱਠਦੇ ਨੇ ਪਤਨੀ ਸਲਮ ਦੀ ਫਜ਼ੀਲਤ ਐਡੀ ਬੁਲੰਦ ਕਿਉਂ ਹੈ ਪਤਨੀ ਸਲਮ ਵਾਲੇ ਦਾ ਮਕਾਮ ਕਿੱਡਾ ਬੁਲੰਦ ਹੈ ਅਗਰ ਨਾਲ ਮਿਲੋ ਤੇ ਉਹਨਾਂ ਨੂੰ ਦੱਸੀਏ ਬਈ ਇਹ ਸਲਮ ਵਾਲੇ ਦਾ ਮਕਾਮ ਕਿੱਡਾ ਬੁਲੰਦ ਹੈ ਹਰ ਹਲਾਲੀ ਮਾਤਮੀ ਦਾ ਪੀਰ ਗਾਜ਼ੀ ਹੈ نور دے قرآن نو شبیر آدے نور دے قرآن نو شبیر آدے نور دے قرآن نو شبیر آدے حسین دے قرآن دی تفسیر دی تفسیر آؤ رل کے حضرت عباس سے دشمن والے گل کری ہو سکے میں سجے ویکھا تے علم میں کھبے ویکھا تے علم میں پیچھے ویکھا تے علم میں سامنے ویکھا تے علم کون لطف لے سی ہو سکے میں علم تو چل دیا ملک چھڑیا جس ملک چ گیا اوتھے بھی ہو سکے جدے جاواں علم جدے ویکھا علم وجہ کیا ہے آپ دے نال ملا کے غازی دے دشمن نو بیادا سار بلند ویکھو بہو قرار دی تصویر بولو بولو بہو قرار دی تصویر حسن دے قرآن دی تفسیر ایک لفظ ہے شمشیر کی لفظ ہے شمشیر دا مطلب ہوندا تلوار کی مطلب ہے مکدی ہے میری پڑھائی میں غازی دے دشمن نو پیادا سار بولا ملکران دے واسطے شمشیر گالی بند بازار لمبا نہیں پڑھنا کرو بند بازار نوکرا نوکرا مدینے دے آئی بیٹھیے فاتحہ اگلا اعلان بشیر کیتا مدینہ آئی بشیر اصلی وطن دشا بی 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 آدی امت کا بر
حضرت عالی آدھا اے ترس کاڑے تے سائن دا پھر آکھا جی بہرلی ترونجا چترا ہے محمل تو سہائے نہیں کی تھی کتنے محمل اچھا بولو کتنے محمل جدو بزرگ کے جملہ پڑھ دیا تو مومن سوال کر دیا ہے وہ آدھے کہ پنجاب محمل کدے گیا یہ رو کے آدھے شام کھا گئی علی دی 120 چو 12 بیبیاں 84 چو 9 یتیم لے کے سجاد پھر بھی جیندہ شام چو مدینے آ گیا ایک سوال دا جواب دیو تو میں بالکل 3 یا 4 منٹ ہی پڑھنے جتنے اے بزرگ ہو جنہ دی داڑی سفید ہے دھیاں دے پیو ہو تسا کوئی دھی اپنی زندگی چ ایسی ویکھی ہے جڑی پیکا شہر بھول جاوے میں جدوں دا ہوش سنبھالیا میرے علاقے والے میں نہیں ویکھیا با کوئی دھی پیک کے شہر دے باہروں آوے تے او بھول جاوے دھیاں دے مقدر اپنے دھیاں اپنے پیک کے شہر تو دھیاں تے بیرون ملک ہی راندیاں تے 20 سال بعد ہی آوے تے بھول دیاں نہیں ایتھوں اس ڈیرے دی کوئی دھی بہن ہوے میں تن دھی دی فطرت دس دینا او مین روڈ تو لوے اگر اولاد نہ لے تے تھکیڑے لے جاندے پترا نقسی ہو تواڈے مامے دا گھر آ گیا نالے نوں اکسیو گلی میری پیکی ہے او گھر میرا پیک ہے او کوٹا لیا قرآن لیا میں سر تے رکھ دینا اسی روندے سے گلیا پونے 2 سال بعد دیے سجا کیڑا شہر مرحبا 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 نوکرا بابا علی دی دھیاں راضیوں نے میں نوکرا جوانی آواں دھیاں علی دیاں راضیوں نے اچھا یہ بھی دس دینا بھائی آدھے نہ بھولن والی ماں دی دھی کیویں بھول گئی جب میری سینا کے سجا دے کیڑا شہر رات واد پیے روندا کیوں ہے آدھے میں مدینے بیوی آدھی رو نہیں میں کدی غازی دے جیندیا مدینہ بہروں کھلو کے دتا میں تا پہلی بار آج مدینہ ڈٹھا پھر ہر بندہ اعتراض کردا ہے او جی شیعہ دے ذاکر ممبر تے کھلون دین تے آدھن جی بندیاں بڑا مارے علی دیاں دھیاں نوں کو دلیل ہے اللہ بہن تے پھر آدھا رشتہ انج بنایا اے گل میری سنو اے دے بعد 1.5 منٹ دا ایک وین بہن جتنے عرصے بعد ہی بھرا دے سامنے آوے او بھول دی نہیں نہ بھرا بہن نو بھول دے اے 70-72 سال پہلے تو اڈے ملکہ دی ونڈ ہوئی اس ملک دی تقسیم ہوئی ہے تو جڑے اس ویلے بہنا بھرا نکھڑے آئے وہ آج بارڈر تے مل رہے اے سوشل میڈیا تے ویڈیو دیکھو جے ڈیرا شج بھرا کھڑا ہے بہن سنجھانے ہیں جے ڈیرا شج بہن کھڑی ہے بھرا کسے تو پوچھیا نہیں اے میں قرآن سر تے رکھ رہی ہاں اللہ جانے کتنا ماریا ہے پونے 2 سال دے بعد سکا بھرا سجاد نواتا ہی ڈاسنا ہے نا جو میری زینب گیڑی ہے مرحبا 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 اتنی تائے کر بھائی نال اللہ مومن تیرا قبر اس گواہ بن جاوے علی دی دھی دا ولڑا تو میں ہائے کر لو کر بابا مک گئی میری نوکری بسم اللہ بخت اونی مک دی میری پڑھائی سجاد کو منا دی اللہ بھیج جیڑا میری آمد دی طلاق کر بشیر پتر جلم دا مہاری اس نو سید سجاد آکھیا بشیر جا مدینے دی گلیاں چلان کر جو مدینے دے سردار والا ہے سیالم چایا ایک ایک حصہ چھوڑ رہا گربان چاک کر کے ہر گلی چلان کیتس کہیں سنیا اعلان 2 ہستیاں سنیا ایک محمد حنفیہ ایک غازی عباس دے پتر سنیا حنفیہ اوتھے آئے جتھے شبیر دی دھی آئی غازی دا پتر اوتھے آئے جتھے ام البنین سینڈ آئی قدمہ تے ہاتھ رکھ کے دے دادی رونا بند کر لے ساڈے سجن والا اے میری سینڈ سر چاہیے کہیں دسی دادی ایک بندہ ہے جڑا سے عالم چاہی ودا ہے اے بزرگاں دا لکھیا بندے تے میں یقیناً تہاڈی ہائے بلند اگی ہو رہی ہے مزید اسی سلام کر او سکھے بھائی مدینے دے سردار والا انت دادی من تو تو ہی دسیا با مدینے دے سردار ایک علی اکبر دا بابا بی بی ادی وان جو سنو بولا بشیر اوتھے آیا اندرو غازی دی ماں باہر بشیر اے لفظ سنو جی بی بی ادی اعلان تو کیتا ہے ہائے جڑی ہے نہ ہائے او ذاکر دی ذاکری واسطے نہیں ہوندی ملک شام نو راضی کرے آئے
آدھے جی اعلان میں کیتے بی بی آدھے کی آکھے آئی آدھے میں آکھے سردار واللہ ان بی بی آدھے وہ پہلے پہلے ڈسے آ میرا غازی ولی آئی کوئی نہ آدھے بی بی غازی نہ کیوں پوچھ دی ہیں بی بی آدھے اعلان کرنا تھا اگر میرے غازی تو خیر ہے وقت حسین تو ہی خیر جدو بی بی آکھے نا میرے غازی تو خیر ہے اس لیے سر جھکایا ساتھ جڑ گئے معظمہ غازی دے کچھ لگ دیو بی بی آدھی میرے تے اللہ دا احسان ہے میں حضرت عباس دی ماں اس جملے واسطے میں اتنا بھائی علی ادھر جی پڑھ گیا میں غازی عباس دی ماں آدھا پھر بی بی فاتحہ قبول کر لے تیرا پتر بھج دے گھوڑے دی زین تو چھڑ پیا عمر بنی نہ دیے او اعلان کرنا لا میرا غازی جو لتھا کربلا میرے غازی نو لہنا لے کتنے آئے آدھے بی بی ایک بندے گرد ماریا تیرا غازی بھج دے گھوڑے تو چھڑ پیا ماں پتر ہی نہیں جمیا سنی بھائی جڑا میرے غازی دی اکھے چک پاوے او سکھے بی بی کربلا تو فوج نہ لکھائی علی دی دھی اے جتنے بیٹھو تہاڈے تے راضی ہوے جڑے ہائے کر رہے ہو عمر بنی نہ کہے میرا غازی تے نہ لکھ تو نہیں لاندا بشیر جان پیا بشیر دے اتنی تہائے کر بھائی نال گواہ بڑے اتنی تہائے کر نال گواہ بڑے اونی موت علی دی اندھیا دے کپال وچ مائے مر جان علی گل تو سمجھ آوے بشیرا دے اونے بدری سال دی کون محنت وا بس اونے لے مل پا گئی او جڑا سین رک گیا تو پہلے Ha ha ha.